الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي لا يبلغ مدحته القائلون ولا يعصي نعماءه العادون ولا يؤدي حقه المجتهدون الذي ليس لصفته حد محدود ولا نعت موجود ولا وقت معدود ولا أمد ممدود فطر الخلائق بقدرته ونشر الرياح برحمته وبتد بالصخور ميدان أرضه ثم الصلاة والسلام على نبيه خاتم النبيين وآله الطيبين الطاهرين المعصومين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد، بسم الله الرحمن الرحيم: ويوم حنين إذ أعجبتكم كثرتكم ولم تغن عنكم شيئا. صلوات الله. صلح حدیبیہ ظاہری طور سے کمزور شرائط سے شروع ہوئی آئی، جس کی مصلحت پیغمبر جانتے آئے یا خدا جانتا. شرائط اتنے کمزور آئے ظاہری طور سے، جو ایک آکھن والے نے بانگے تو حل آکھ دیتا، جو جی میں اج نبوت دو تے شک پیا، اس تو پہلے کدی نہ آئیں پیا. اس دمان یہ ہے جو شک پہلے بھی ہوندا رہندا آیا وقتاً فوقتاً، لیکن جی میں اج نبوت دو تے شک پیا، ان پہلے کدی نہ آیا. پاک پیغمبر نو اس شروع دیتا مکے دے وچ داخل ہون تو پہلے ہی واپس سرزمین یثرب دی طرف آنا پیا. ہن تیاریاں شروع ہوئیاں فتح مکہ دیاں، جو ایک لشکر جرار دے نال مکہ نو فتح کر لیا ونجے. پاک پیغمبر نے اطراف مدینہ دے وچ بھی پیغام بھیج دیتا اور لوگ مجتمع ہونے شروع ہو گئے. حضرت نے تاکید فرمائی جو اس نو مخفی رکھے ونجے، اس منصوبے دا افشا نہ ہوئے یہاں تک کہ لشکر اسلام مکے دے وچ داخل ہو گئے. ایک شخص نے ایک کنیز نو ایک رکہ لکھ کے سپرد کیتا، جو پہنچا دے آلے مکہ نو، جو پاک پیغمبر چڑھائی دا ارادہ کر رہے. واہی نازل ہوئی جو ایک اس شکل دی کنیز ایک رکہ لے کے آہل مکہ نو مطلع کرن واسطے روانہ ہو چکی ہے، لذا اس نو واپس بلائیو، رکہ اس تے کولو وصول کرو. پاک پیغمبر نے حضرت امیر اور زبیر نو فرمایا جو کنیز نو واپس لے آؤ، اس تے کولو رکہ وصول کرو. حضرت امیر المومنین اطمینان دے نال جا رہے آئے، کنیز نظر آ رہی ہے جو او جا رہی ہے،
جناب زبیر نے نمبر زیادہ حاصل کرنے واسطے تیزی کیتی، پہنچ گئے کنیز تک، پوچھا رکا، آخر لگی کوئی نہیں، مکار عورتوں کی طرح رونی پٹی جو رکا کوئی نہیں. حضرت زبیر واپس ہوئے، حضرت امیر نو عرض کیتی، جناب رکا اس دن کول تو کوئی نہیں، وہ روندی پٹیتی. مولا امیر فرمائے نے مولا پاک پیغمبر فرمائے جو رکا اس دن کول اے تے تو آکھے کوئی نہیں. کر دینا. حضرت امیر پہنچے، فرمایا رکا، وہ پھر بدستور سابق رونی پیٹی. حضرت فرمایا میں جاما تلاشی لے سا جی، ورنہ رکا کٹ. آخر لگی ذرا منہ پھیرو، میں رکا کٹ دینی ہے. سب تو چادر لائی، اس والا گد ہوا رکا کٹ کے حضرت امیر دے سپرد کیتس. حضرت امیر اس کنی سمیت رکا لے کے وارے دے دربارے پیغمبر ہوئے. حضور نے فرمایا رکا لکھن والا کھڑا ہو بن، رکا لکھن والا کھڑا ہو بن. ابو بلتا نامی اصحاب پیغمبر جو کھڑا ہویا، حضور رکا میں لکھیا، نفاق نہیں، ارتداد نہیں، اسلام نہیں چھوڑیا، میں میرے قبیلے دی ہمدردی نے وعدار کیتا جو میں انہاں مطلع کر دیں. معاف فرمایا، اصحاب نے دھکے مار کے باہر کڈن دی کوشش کیتی، وہ عفو واسطے، معافی واسطے للچائیاں ہوئیاں نگاہیں دے نال پاک پیغمبر دی طرف مڑ مڑ کے وید آیا اور یہ عرض کریں دا ہے، مولا نہ منافق ہویا نہ مرتد ہویا، معاف فرمایو، میں رشتہ داراں دی محبت نے ایک کام کرن تو توادار کیتا. حضرت فرمائے نے واپس آن دے اس. لذا اے اطلاع دین دا منصوبہ ناکام ہو گیا. پاک پیغمبر ایک بہت بڑا لشکر لے کے جس دی تعداد وچ اختلاف ہے، سب تو بڑی تعداد جیڑی مورخین نے لکھی ہے وہ ہے 16,000. 16,000 کی بڑی تعداد ہے، اور آیت بھی یہ دسندی ہے جو تعداد بہت بڑی آئی. جی ویوم حنین اذ اعجبتکم کثرتکم، حنین دا دن یاد کرو جس دن تہاڈی کثرت تہاڈ پسند آ رہی ہے. فلم تغن عنکم شیا، اس کثرت نے تہاڈ کوئی فائدہ نہ دتا. وذاقت علیکم الارض بما رحبت، زمین چوڑی چکلی ہون دے باوجود تہاڈ اتے تنگ ہو گئی. ثم ولیتم مدبرین، پھر تسی پشت پھیر کے میدان جنگ چھوڑ گئے. بسم اللہ، بڑی کر و فرد نال لشکر اسلام داخل مکہ ہویا. جناب عباس بن عبد المطلب نے ابو سفیان نو فرمایا، اگر بچنے ہی، اگر کوئی شے لینی ہے، وقت ہے، جلدی مسلمان ہو. ہو گیا مسلمان، ہو گیا گھروں پچھڑ تو بغیر، گھر سرا کرن تو بغیر ہو گیا مسلمان. جی ایک کام آیا بڑا اوکھا، جی اتبا بن ربیعہ دا، ہند بنت اتبا دا، ابو سفیان اپنے شوہر دے اسلام تو راضی ہونا اوکھا جا کام آ. ہاں اس واسطے جو اس دے پیو نو، اس دے چاچے نو، اس دے بھرا نو، اس دے پتر نو اسلام دی تلوار نے اپنا لکمہ بنا لے آیا. ان جس عورت دا پیو، اس دا چاچا، اس دا بھرا، اس دا پتر حضرت امیر دی
ਤਲਵਾਰ ਤੋਂ ਤਹਿ ਤੇਗ ਹੋਏ ਹੋਏ ਆਏ, ਉਹ ਕਿਹਦੇ ਇਸਲਾਮ ਨੂੰ ਪਸੰਦ ਕਰਦੀ ਆ? ਕਦੀ ਕਦੀ ਮੈਂ ਉਹ ਜੁਮਲੇ ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਦੇ ਦੁਹਰਾਉਂਦਾ, ਮੈਂ ਵੀ ਬੜੇ ਪਸੰਦ ਹਨ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਯਕੀਨਨ ਬੜੇ ਪਸੰਦ ਹਨ ਜੀ। ਮੈਦਾਨ ਸਫੀਨ ਚ ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਨੇ ਜਿਸ ਵਕਤ ਮੁਆਵਿਆ ਬਿਨ ਅਬੀ ਸੁਫੀਆਨ ਨੂੰ ਲਲਕਾਰਿਆ ਔਰ ਫਰਮਾਇਆ ਜਾ ਮੁਆਵਿਆ ਤੁਖਰਜ ਇਲਈਆ, ਇਹ ਮੁਆਵਿਆ ਮੇਰੇ ਮੁਕਾਬਲੇ ਦੇ ਵਿੱਚ ਨਿਕਲਾ, ਵਾਫਿਲ ਫਰੀਕੈਨ ਮਿਨ ਅਲ ਕਿਤਾਲ, ਫਰੀਕੈਨ ਨੂੰ ਜੰਗ ਤੋਂ ਮੁਆਫ ਕਰ ਦੇ, ਲਯੁਅਲਮ ਅਯੁਨ ਅਲ ਮਰੀਨ ਅਲਾ ਕਲਬੇ, ਤਾਂ ਕਿ ਪਤਾ ਲੱਗੇ ਕਹਿੰਦੇ ਦਿਲ ਦੋ ਤੇ ਜੰਗ ਹੈ, ਵਲ ਮੁਗੱਤਾ ਅਲਾ ਬਸ਼ਰੇ, ਕਹਿੰਦੀ ਅੱਖ ਦੋ ਤੇ ਪਰਦਾ, ਅਨਾ ਅਬੁਲ ਹਸਨ, ਮੈਂ ਅਬੁਲ ਹਸਨ ਆ, ਕਾਤਲ ਹੋ ਜਿੰਦੇ ਕਾ ਵਾ ਖਾਲੇ ਕਾ ਵਾ ਅਖੀ ਕਾ, ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਨੇ ਤੇਰੇ ਮਾਮੇ ਤੇਰੇ ਭਰਾ ਦਾ ਕਾਤਲ। ਬਦਰ ਦੇ ਦਿਨ ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਖੁਸ਼ਕ ਲੱਕੜੀ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਤੋੜਿਆ, ਆ ਭੁੱਲ ਨਾ ਮੰਨੀ ਜੋ ਐਨੀ ਬੁੱਢਾ ਹੋ ਗਿਆ, ذالک السیف معی ہوا تلوار ہن بھی میرے کول ہے، وبذالک القلب القا عدوی، او دل ہن بھی میرے پہلو دے وچ پھڑکدا، بس تبدل تو دینن ولا سادا سو نبیا، نہ میں دین تبدیل کیتا نہ میں کوئی نبی بنایا، میں اسی راہ دے تے موجود ہے جس دے تے تسی مجبور ہو کے ٹرے آئے ہو تے جس دے نے اختیار ہویا تے ہٹ گئے۔ سبحان اللہ، ਹੋ ਗਿਆ ਮੁਸਲਮਾਨ, ਡਰ ਗਿਆ, ਕੌੜੀ ਬੈਠੀ ਆਈ, ਹਿੰਦ ਬਿੰਦ ਦੇ ਉਤਬਾ ਮੈਂ ਸੁਣਿਆ ਤੂੰ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਗਿਆ, ਆਖਣ ਲੱਗਾ ਜ਼ਰਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲ ਕੇ ਮੁਹੰਮਦ ਨੇ ਲਸ਼ਕਰਾਂ ਦੀ ਸ਼ਾਨ ਵੇਖਣਾ ਤੇ ਵੱਧ ਮੈਂ ਦੱਸ ਜੋ ਤੂੰ ਮੁਸਲਮਾਨ ਹੋਣੀ ਹੈ ਯਾਰ। ਹਾਂ ਉਹ ਵੀ ਜ਼ਾਹਰੀ ਤੌਰ ਉੱਤੇ ਹੋ ਗਈ, ਮੱਕਾ ਹੋ ਗਿਆ ਫਤਿਹ, ਅਤਰਾਫ ਦੀਆਂ ਬਾਤਲ ਦੀਆਂ ਕੁਵਤਾਂ ਆਲੇ ਮੱਕਾ ਦੇ ਇਧਾਰੇ ਇਸਲਾਮ ਦੇ ਉੱਤੇ ਹੋ ਗਏ ਨਾਰਾਜ਼, ਇਹਨਾਂ ਨੇ ਇਤਿਹਾਦ ਕਰ ਲਿਆ ਜੋ ਅਸੀਂ ਹੁਣ ਆਪ ਇਸਲਾਮ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕਰ ਸਾਂ। ਬਨੂ ਹਵਾਜ਼ਨ ਔਰ ਤਾਇਫ ਵਾਲੇ, ਬਨੂ ਸੁਕੈਫ ਔਰ ਬਨੂ ਸਾਦ, ਇਹਨਾਂ ਤ੍ਰਿਆ ਕਬੀਲੇ ਨੇ ਕਰ ਲਿਆ ਇਤਫਾਕ ਜੋ ਅਸੀਂ ਖੁਦ ਮੁਕਾਬਲਾ ਕਰ ਸਾਂ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ। ਲਿਦਾ ਬਹੁਤ ਬੜਾ ਲਸ਼ਕਰ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੇ ਵੀ ਤਿਆਰ ਕਰ ਲਿਆ। ਬਨੂ ਹਵਾਜ਼ਨ ਪੂਰੇ ਅਰਬ ਦੇ ਸਭ ਤੋਂ ਵੱਡੇ ਨਿਸ਼ਾਨਾਬਾਦ ਔਰ ਤੀਰ ਅੰਦਾਜ਼ ਆਏ, ਦੋ ਜਰਨੈਲ ਵੀ ਇਹਨਾਂ ਬੁਲਾ ਲਏ ਸਲਾਹ ਮਸ਼ਵਰੇ ਵਾਸਤੇ, ਅਗਰਚੇ ਉਹ ਲੜਨ ਦੇ ਕਾਬਿਲ ਨਾ ਰਹੇ ਵੇ, ਅੰਧੇ ਹੋ ਚੁੱਕੇ ਆਏ, ਲੇਕਿਨ ਹਰ ਉਹ ਜ਼ਰਬ ਦੇ ਗੁਰ ਜਾਣਦੇ ਆ ਔਰ ਅਰਬ ਦੇ ਚੱਪੇ ਚੱਪੇ ਤੋਂ ਵਾਕਿਫ ਔਰ ਆਗਾਹ ਹੈ ਜੋ ਕਿਹੜੀ ਜਗ੍ਹਾ ਜੰਗ ਵਾਸਤੇ ਮੁਨਾਸਿਬ ਹੈ। ਦੋ ਬੰਦੇ ਮਸ਼ਵਰੇ ਵਾਸਤੇ, ਰਾਤ ਹੋਈ, ਬੱਚਿਆਂ ਦੇ ਰੋਣ ਦੀਆਂ ਆਵਾਜ਼ਾਂ ਆਈਆਂ, ਬੇੜਾਂ ਤੇ ਬੱਕਰੀਆਂ ਦੇ ਬੋਲਣ ਦੀਆਂ ਸਦਾਈਆਂ ਆਈਆਂ। ਇੱਕ ਜਨਰਲ ਨੇ ਪੁੱਛਿਆ ਜੋ ਇਹ ਕੀ ਹੈ, ਇਹ ਬੱਚੇ ਕਹਿ, ਇਹ ਬੇੜਾ ਤਾਂ ਬੱਕਰੀਆਂ ਕਹੀਆਂ, ਬੇੜਾ ਤਾਂ ਬੱਕਰੀਆਂ ਮੈਦਾਨ ਜੰਗ ਲੈ ਬੱਚੇ ਨੂੰ ਲੈ ਆਵੀਦਾ, ਇਹ ਕੀ ਹੈ ਜੀ? ਦੱਸਣ ਲੱਗੇ ਬਨੂ ਹਵਾਜ਼ਨ ਬਨੂ ਸੁਕੈਫ ਬਸਾਤ, ਅੱਜ ਅਸੀਂ ਪੂਰਾ ਘਰ ਲੈ ਆਇਆ ਜੀ, ਬਾਲ ਬੱਚੇ ਸਮੇਤ ਆਪਣੇ ਬਾਲ ਮਤਾ ਔਰ ਹੈਵਾਨਾਤ ਸਮੇਤ ਅਸੀਂ ਮੈਦਾਨ ਜੰਗ ਚ ਆ ਗਏ, ਜੋ ਕਦਮ ਸਾਡੇ ਉਖੜਨ ਨਹੀਂ। ਇਹ ਆਖਣ ਲੱਗਾ ਜਿਸ ਵਕਤ ਜਵਾਨਾਂ ਦੇ ਕਦਮ ਉਖੜਦੇ ਹਨ ਉਹਨਾਂ ਪਿੱਛੇ ਕਦੀ ਨਹੀਂ ਡਿੱਟਾ ਜੋ ਕੀ ਹੈ। ਮੇਰਾ ਇਤਨੀ ਬੜੀ ਸ਼ਿਕਸ਼ਤ ਦੀ ਤੌਹੀਨ ਮੈਂ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਨ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਨਾ, ਇਹਨਾਂ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਤਾਂ ਆਪਣੇ ਮਾਲੋ ਮਤਾ ਨੂੰ ਆਪਣੇ ਇਲਾਕਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਛੋੜ ਆਵੋ ਤੇ ਫਿਰ ਮਰਦਾਨਾ ਵਾਰ ਇਸਲਾਮ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕਰੋ। ਇਹ ਆਖਣ ਲੱਗੇ ਇਹ ਮੁਮਕਿਨ ਨਹੀਂ। ਹਾਂ ਇਹ ਆਖਣ ਲੱਗਾ ਫਿਰ ਮੈਂ ਜਿੱਥੋਂ ਲੈ ਆਇਆ ਉੱਥੇ ਪਹੁੰਚਾ। ਪਿੱਛੇ ਰਹਿ ਗਿਆ ਇੱਕ ਅਬੂ ਜਨਵਲ, 120 ਸਾਲ ਦਾ ਬੰਦਾ, ਇਹ ਵੀ ਅੰਧਾ, ਇਸਨੇ ਮੋਰਚੇ ਬਣਵਾਏ ਹੁਨੈਨ ਦੀਆਂ ਪਹਾੜੀਆਂ ਚ। ਬਨੂ ਹਵਾਜ਼ਨ ਨੂੰ ਸੁਕੈਫ ਸਾਦ ਨੂੰ ਮੋਰਚਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਬਿਠਾ ਦਿੱਤਾ ਜੋ ਜਿਸ ਵਕਤ ਲਸ਼ਕਰ ਇਸਲਾਮ ਹੁਨੈਨ ਦੀਆਂ ਪਹਾੜੀਆਂ ਦੇ ਤੰਗ ਰਸਤਿਆਂ ਦੇ ਉੱਤੇ ਮੁੰਤਸ਼ਿਰ ਹੋ ਕੇ ਗੁਜ਼ਰਨ ਲੱਗੇ, ਤੀਰਾਂ ਦੀ ਬਾਰਿਸ਼ ਬਰਸਾ। ਚੁਨਾਚੇ ਇਦਾਂ ਹੀ ਹੋਇਆ, ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਨੇ ਕਮੀ ਅਸਲਿਆਂ ਦੀ
مکے چو پوری کر لی آئی، لوگوں کے کولو آریت لے لے آیا، جو یسرے پہنچ گئے سلسلے نو اسی واپس کر دے سا چکے اعتماد رستے دو تے جنگ دا آ تے کسی نبی نو جس گل دا اعتماد ہوندا او ہو کے رہ دیا، اعتماد ساڈے اعتماد دی طرح نہیں ہوندے جی. جس وقت لشکر اسلام حنین دی پہاڑیاں پہنچیا، تیراں دی بارش ہوئی شروع، قدم گئے مارکے دے اکھڑ جی، 15,991 بندہ میدان جنگ چھوڑ گیا، 15,991 پیچھے رہ گئے صرف 9 بندے، غیر بنی ہاشم جو ایمن بن ام ایمن رہ گئے، باقی سارے پاک پیغمبر دے چاچے دے پتر رہ گئے، تے جناب عباس بن عبد المطلب رہ گئے، باقی سارے گئے. بسم اللہ. ہن جناب عباس اندو ایک بلند جی پہاڑی دے اوتے چڑھ کے لوگوں نو بلندے تنزیہ انداز وچ، او بیعت شجرہ والے، او بیعت رضوان والے، پیغمبر نو تنہا تے اکلے چھوڑ کے کدے گئے، او بیعت گئی نہ تروٹ. اس واسطے جو بیعت آئی ہے اس گل دے اوتے جو پیغمبر نو نہ چھوڑ سا، چھوڑ گئے تے بیعت لگی گئی. اپنے دامن وچ بھری مٹی جی، ایک رستے دے اوتے کھڑی ہو گئی جتھوں مومنین بھج کے لگدے پے جی، بھرے ایک مٹھی مٹی دی تے مارے منہ تے تے پوچھے اے نہ تے پھر او کدے بھنا لینا پیغمبر نوں چھوڑ کے. ایک بڑا سارا جنا بھی بھجدا ترکدا ساکدا کانپدا جو لگ گیا، آ مارے اس بک چا کے مٹی دے منہ تے داخل لگی، اے نہ تو پھر جب نہ فلا او فلانے دے پتر تو بھی بھنا بیدا آکھ لگا اس کو تی ہاتھ ابن امر اللہ جو بہوان حکم خدا نہیں ہے. حضرت امیر دھیمی دھیمی پیش قدمی شروع کیتی تھی جی، حضرت دی سواری دے سامنے جیڑا شخص بھی حضرت دی طرف ودھن دی کوشش کرے دا، حضرت امیر المومنین اس دا سر لا لین دے، باقی حضرت دے برادران نے عمزاد نے پاک پیغمبر دی سواری نو ہر پاسے گھیرے ہویا، کسی نے زین جات رکھے ہویا، کسی نے پیغمبر دی سواری دی باغ پکڑی ہوئی ہے، حضرت امیر اگا ود رہن، ہر ودھن والے دا سر کٹ رہن، ویکھ رہن ابو جرول دے اٹھ نو، اگر اس تک پہنچ وینا تے جنگ مک ویسی جی، آخر پہنچ گئے ابو جرول دے اٹھ تک، ہاں جرنیل کھڑا ہے ہدایات دے دا اٹھ جب اٹھتے بہ کے انہا اٹھے ہی حضرت امیر نو بڑا تنگ کیتا ہے جی، اٹھتے بہ کے ہدایات دے دے آیا، حضرت امیر پہنچ گئے ابو جرول دے اٹھ تک، ایک کاری ضرب ماری اٹھ دیا لتا تے رینگ کے ڈٹا دادے ابو جرول نو، حضرت امیر دی تلوار دی نوک انج چا لیا جی میں بلندی تو ڈاندے ہوئے شکار نو شیر چا لیا. جنگ مک گئی، بنو آواز سقیف و سعد دے وچ بھگدڑ مچ گئی، وڈے رئیس تے سردار جی بنی سقیف طائف والے بہت بڑے زمیندار، آباد زمینہ تے باغات والے تے تجارتی مرکز، اے بھی نس گئے، انہاں سیاں پاؤ کیتا اپنے دا ایک سال دا خرچہ شہر پاک ہے، دروازے بند کر، جو لشکر اسلام اگر آیا بھی صحیح سال تک تو کوئی نہ سمانا،
جی آخر تنگ پی گئے تو تر ویسے جی دروازے شہر دے بند کر دے. پاک پیغمبر نے لشکر اسلام نے حکم دیتا جو طائف دا محاصرہ کر لیا. لشکر اسلام نے طائف نو گھیر لیا. جناب کو پوچھ رہی ہے جو ساڈے مقابلے کے میں امیدا جی 20 دن تک محاصرہ طائف دا جاری رہا. بعد مقابلے دا بس آتا کوئی نہیں. پتھر مرے دے نے تو بھی پتھر مار چھڑے دے تیر وغیرہ نے ساڈے بھی تیر مار چھڑے دے. 20 دہاڑے محاصرہ جاری رہا. حضرت امیر 350 دی سپاہ لے کے شہر دے بیرونی مندر بنے دے رہے تے بت تروڑے دے رہے. بیویں دہاڑے پاک پیغمبر نے ایک صحابی کو پوچھا جو تیرا کے مشورہ کے سرا ہے اہل طائف دے بارے کے کرنا چاہیے. عرض کر لگا حضور اہل طائف دی حیثیت لومڑی تو ود نہیں رہی. جب تک اس دی بل دے دروازے تے بیٹھے رہے ہو کھڈ دے بوہے تے بیٹھے رہے ہو اس باہر نکلنا کوئی نہیں. اس باہر نکلنا کوئی نہیں. اسی ٹر گئے اسے تو باہر نکلا سی ساڑا بگاڑ کے لے سی لوگوں نے بہت سارے دن ہو گئے گھروں نکلے ہویا باہر بچے واسطے ادھرے ہوئے حسن اداس حسن نہ نجازت ہو واپس بنجن بات آنے طائف میں ایک ساتھ جو کے کرے دے حضرت فرمائے ٹھیک ہے کوچ کر کوچ ہو گئے. پہنچ گئے مدینہ. چند دن گزرے آئے طائف دا ایک وفد خدمت پیغمبر دے وچ پیش ہو گیا. حضور ایمان لے آنے ہیں مسلمان ہونے ایمان لے آنے ہیں مسلمان ہونے ہیں ٹھیک ہے. ساڑی دعوت یہ ہے اگر اس کو قبول کریں دے ہو تو کئی لڑائی تو کیا بھیڑ آکھن لگے جی دو شرطاں ساڑی بھی ہیں انہاں دو تر و فکر کر دو شرط. انہوں نے ٹھیک شرطاں دسو کے نے آکھن لگے پہلی شرط یہ ہے جو سال تک اساڈے بت نہ بنے سال تک اساڈے بت نہ بنے. حضرت فرمائیں دے نا کسی بت دی بکات لازے واسطے بھی اسی راضی نہ. کچھ تھوڑے جے تلا لتھے تے صحیح 6 مہینے 4 مہینے 2 مہینے ران دے. حضرت فرمائیں دے نا کوئی نہ ران دے. آکھن لگے پھر مہربانی کرے تسی آپ بنیا ہے سن بنن دا حکم نہ دے. مولا فرمائیں دے چلو ٹھیک ہے اے عبادت بت روڑ نہ لی اسی آپ ہی کر لسان تو ہن تکلیف ہے نا. دوی شرط کہہ رہے آکھن لگے سارے کام احکام شریعت دے مطابق کرساں زکات بھی دساں جہاد بھی کرساں حج بھی کرساں اے نماز معاف چل گل غور نہ سنا پتہ نہیں میرا مقصد ہی ہے گل سنانی اس اے نماز معاف سفر مورا فرمائے دے میرے سامنے اٹھ ونجو تسی کون ہوندے ہو بغیر نماز دے مسلمان بڑھن والے. میں تہاڈی طرف وہ مرد بھیجے سا جیڑا تہاڈے مردہ نو قتل کرے سی اور عورتہ اور بچے نو قید کر کے میرے سامنے لیا سی. تسی کون ہوندے ہو بغیر نماز دے مسلمان بڑھن والے. جی دو بندے تے اتھے تڑپے اور فتح دی کوئی گل ہوئے آنا تے کئی بندے بڑے تڑپ دے آئے بھئی مطا ایتا مغا میں ملدا ہوئے جی ایک بندہ دا مولا میں ہو سا نہیں دعا دا مولا میں ہو سا. حضرت فرمائے دے نہیں حضرت امیر دی طرف اشارہ کر کے فرمائے دے فا و حاضا او جیڑا بیٹھا آنا ہو بس علی بے نماز آنا قاتل ہے بے نماز آنا امام نہیں بے نماز کوئی اپنے جیا بے نماز امام ڈھونڈن علی بے نماز دا امام نہیں. چھڑا امام آگ چھوڑن نال امام نہیں بندا. امام امام تا بندا جو اس دی اقتدا کیتی. بغیر اقتدا Huh?
امام تو ہوندا ہی ہو ہے نا جن دی اقتداء کیتی ہوئی جی اقتداء کرن والے دا امام ہوندا تے جے انہاں اوکھے لفظاں دے نال تہانوں سمجھ نہ آوے تے پیش نماز اس دا پیش نماز ہوندا جڑا اس دے پیچھے نماز پڑھے جڑا نہیں پڑھتا ہی نہیں ہوتا تو پیش نماز یہ تعریف بے شک کرے رہے پیش نماز تعریف پیش نماز دیا بے شک کرے رہے ساڈا پیش نماز بڑا نماز ہی ہے ساڈا پیش نماز ہاں یوم لیلہ دے وچ 51 رکعت نماز پڑھن والا جی ساڈا پیش نماز 16 روزے دار ہے ساڈا پیش نماز حیا والا اور سر سر جھکا کے چلن والا ساڈا پیش نماز بڑا سخی ہے جی جس نے دروازے تو کدی کوئی خالی نہیں ولیا اور تو دا مسجد وچ بڑے ہی کدی نہ پیش نماز تیرا کے دوے پیش نماز ہونا دا جڑے اُتے پیچھے نماز پڑھ سبحان اللہ نعرہ تکبیر دے امام جیڑے علی دے مقتدی جیڑے علی دی اقتداء کرن والے چھڑا آکھنا ساڈا امام علی ہے جی یہ امام بننا دا نا امام بندا اقتداء دا نا جو حضرت امیر المومنین علیہ الصلوۃ والسلام آپ ایک فرمان اچ فرمائے دے ایک خط جڑا حضرت عثمان ابن حنیف اپنے بصرے دے گورنر نو لکھیا مولا فرماندے ہیں الا ان لکل ماموم اماما خبردار ہر ماموم دا واسطے ایک امام ہوندا یقتدی بہ و یستضیء بنور علم او ماموم اپنے امام دی اقتداء کریندا اور اس دے علمی نور تو روشنی حاصل کریندا جی اے دو کام من ماموم دے جی دو کامن معموم دے اپنے امام دی کرے اقتداء اور اس دے علمی نور تو روشنی حاصل کرے الا و انکم لا تقدمون صلوات پڑھ حضرت دی بات الا و ان امامکم قد اکتفا من دنیاہ بتبرہ و من طعمہ بکرسیہ تہاڈا امام سردی و گرمی دو چادراں تے صبح اور شام دو روٹیاں دو تے گزار چھوڑیں دا الا و انکم لا تقدرون على ذلك تسی اس گل دو تے قادر نہ ہو ولیکن عینونی بے ورع و اجتہاد و عفت و صداق لیکن متقی اور پرہیزگار بن کے میں علی دی مدد تے چکر جی میں علی دی مدد تے چکر پیغمبر بہت بڑے رؤساء اور مالدار لوگاں دے اسلام نو بغیر نماز دا قبول نہیں کریں دے حالانکہ اسلام نو اس وقت مال دی بھی ضرورت آئی تے لوگاں دی بھی لوڑ آئی آغاز ہے مال دی بھی ضرورت ہے لوگاں دی بھی ضرورت ہے لیکن بغیر نماز دے اتنے بڑے رئیساں تے سرداراں دے اسلام نو قبول نہیں کریں دے تو تے میں کل منہ کون ہو سکتے ہیں بغیر نماز دے مسلمان بنن والے جی ساڈی کیڑی لوڑ ہے پیغمبر نو جی ساڈی کیڑی ضرورت ہے پیغمبر نو جی اگر آل طائف دا اسلام بغیر نماز دے قبول نہیں تے تو تے میں کون ہاں بسم اللہ شیعہ دے نزدیک انکار نماز یا اس نو ہلکا پھلکا کر کے ثابت کرنا کفر ہے کفر ہے انکار نماز کفر ہے اسلام نہیں آ بندے دے آکھن نال جو میں مسلمان ہوں مسلمان نہیں بندا بندے دے آکھن دے نال جو میں مومن ہوں مومن نہیں بندا ایمان واسطے کچھ عقائد دی ضرورت ہے تے کچھ کردار اور سیرت دی لوڑ ہے دنیا آزادی نہیں جو جی میں کوئی مرضی یاد ہے پھر میں مومن ہوں میں مومن سمجھا رہی ہے گا جی نہیں نماز دی تخفیف کرن والا جی اس نو ہلکا بے وقت بے قدر ثابت کرن والا شیعہ دے نزدیک اسلام تو خارج ہو گئی منکر ضروریات دین
مسلمان نہیں ہوتا گھر ذرا غور دنال میری سمجھا جی ایمان دا واسطہ چار شرط نی لا الہ الا اللہ ایک محمد الرسول اللہ دو علی ولی اللہ وسیع رسول اللہ ہے و خلیفتہ بالافس چلو پہلے دو گلا نوران بھی دو ہاں و خلیفتہ بالافس اے ایمان دی شرط اے ایمان دی شرط ہے تر گلا ہو گئی جی الوہیت دا قائل ہوئے رسالت دا قائل ہوئے تمام انبیاء ما سبق دی نبوت اور رسولاں دی رسالت دا قائل ہوئے حضرت امیر نو پیغمبر دا خلیفہ بلا فصل سمجھدا ہوئے اور ضروریات دین دے وچوں کسی ضرورت دا منکر نہ ہوئے مومن نہیں گل اوکھی ہے سمجھ نہیں آئی ہاں تھوڑا جہ مثال دا نام میں سمجھا جی مرزئی لا الہ الا اللہ پڑھ دے محمد الرسول اللہ یاد ہے قیامت دے بھی قائل حج دے بھی قائل زکات دے بھی قائل پڑھے لکھے بھی ہیں جی اسا باقی مسلماناں نالو نمازی بھی چنگے جی داڑیاں بھی اکثریت دیا ہونیاں سمجھائیے گل دی وقت کیوں کافر جی پیغمبر دی رسالت دے منکر نہیں سید المرسلین دی رسالت دے منکر نہیں حضرت سید المرسلین نہیں سمجھ دے جی وقت کیوں کافر ایک ضرورت دین دے منکرن وہ ہے ختم نبوت ایک ضرورت سمجھائیے گل دی ختم نبوت ضروریات دین جو ہے ضروریات دین انہ امور واجبات اور محرمات نوا دین جنہاں دے واجب یا حرام ہون دوتا ہے تمام مسلمانہ دا اتفاق ہے انہاں آدین ضروریات دین نماز ہے روزہ حج ہے زکاة ہے سمجھا رہی ہے واجبات ہے یہ خمر دی حرمت ہے خنزیر دی حرمت ہے خون دی حرمت ہے سمجھا گئی خون دی حرمت جی انہاں دے وچوں کسی شے نو حلال سمجھن والا یا انہاں فرائض دے وچوں کسی نو غیر واجب سمجھن والا تمام مسلماناں دا نزدیک کافر ہوندا بسم اللہ جی نماز دا منکر کافر حج دا منکر کافر زکات دا منکر کافر جی روزے دا منکر کافر خنزیر نو حلال سمجھن والا کافر مردار نو حلال سمجھن والا کافر خون نو حلال سمجھن والا کافر انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر جی انہاں حرام سمجھن والا کافر جی تے ساڈے سٹیج تے کوئی چ آکھ ہے ہاں جو جس عورت نو اولاد نرینہ یا اولاد نہیں ملدی او ماتمیاں دا خون پانی چ رلا کے پی چھوڑے خدا اولاد دے سس واہ تیرا سٹیج جیت واہ تیرے پڑھوکے جنان کفر اور اسلام دے نہیں پتا جنان کفر اور اسلام دے نہیں پتا خون دی حرمت خون دا حرام ہونا ضروریات دین دے وچوں ہے جیڑا دا جو گلاس وچ رلا کے پی لے اولاد ہو پوسیا ادا مانے ہے جو خون نو حلال سمجھدا اگر خون نو حلال سمجھدا مرتد ہے کافر سوچ لے کر جو اے کوئی کفر اور اسلام نو سمجھدا بھی ہے یا کوئی نہ جی کدا اے نہ ہوے جو دشمناں دی حمایت پہ کریندا ہوے ہاں تے شیعہ دے کفر نو اپنے لغویات نال ثابت پہ کریندا ہوے جو واقعہ نسی کافر آ
بسم اللہ اسی ضروریات دین دے منکر آ اے کئی گلہ ہونیا نے جو ہلکیاں پھلکیاں کون بڑا ضروری ہو گیا توڑے لڑو توڑے بیڑو توڑے گالی کر اس گالتی پرواہ نہیں اس گالتی پرواہ نہیں تیرے ماتمیاں دے وچ آج کل ایک کافرانہ نعرہ لگدا جس نو میں خود سنیا جی او ہے جو ماتمی نعرہ مرے دا علی اللہ میں خود سنیا جی علی اللہ پھر دوسرا پھر تیسرا پھر چوتھا انہیں رواج پہ گیا انہیں رواج پہ گیا رات میں ایک سید نقل کر رہا ہے لاہور دا ہاں جو علی اللہ دا نعرہ جو مارا ماتمیا میں منع کیتا نہیں انج نہیں علی اللہ نہیں علی خدا دا بندہ علی اللہ نہیں علی خدا دا معصوم بندہ ہاں تسی نوہ پڑھو ماتم کرو نوہ پڑھو ماتم کرو جی تھوڑی دیر چل دے گئے اگے ایک موڑ دوتا ہے وقت ایک شرارتی نے نعرہ مارا علی اللہ میں کہ بس ماتم ختم اسی اس ماتم دے نال مذہب دی توہین نہ کرانا چاہتے اسی اس ماتم دے نال مذہب دے کفر نہ ثابت کرنا چاہتے خبردار خاموش چلو جاؤ اپنے گھر سان اس ماتم دی لوڑ نہیں جس دے نال شیعہ دا کفر ثابت ہو سان اس دی ضرورت نہیں اس دی ضرورت نہیں جی جیڑا یہ ہے یہ نعریاں تو تے راضی ہے جی میں تو اس نے بھی اسلام میں شک ہے جیڑا یہ ہے یہ نعریاں تو تے راضی ہے جی سان تو اس نے بھی اسلام میں شک ہے جو پتہ نہیں ہے مسلمان آئے جانے جی پھر جس ماتمی نے مجلس بھی نہیں سننی جس ماتمی نے نماز بھی نہیں پڑھنی ماتم کیڑی گل دا کیوں اپنے سینے نو تکلیف پہنچایا دا کیوں اپنا خون لہے دا یہ کس واسطہ سینے دے درد پیدا کرے دا ماتم کیتا رہے دا نماز پڑھاؤن واسطہ مجلس بنائی بہنی ہے نماز پڑھاؤن واسطہ جب سے کرائے بہنی نماز پڑھاؤن واسطہ نماز چھوڑاؤن واسطہ نا یعنی مجلس نماز چھوڑے دی ہے وہ مجلس نہیں جیڑا ماتم نماز چھوڑے دا وہ ماتم نہیں کیا ماتم کئی مجلس خدا دے رسول نماز پڑھونا ہے نہیں بسم اللہ خدا دے رسول نماز پڑھونا ہے باقی کمہ واسطہ نہیں جی بتن دی پوجا جو چھوڑاؤنا ہے نہیں تیس دے مقابلے کیڑی شے ہوندی ہے بتاں دی پرست جو چھڑاؤن آئیں تو خدا دی کراؤن آئیں نا جی کراؤن آئیں جی غرض دی بے ست انبیاء دی بے ست انبیاء دی غرض دی نماز دی بے ست انبیاء دی غرض دی نماز دی ہاں کچھ چند نبی آئیں جیڑے باقی خرابیاں دی اصلاح واسطہ آئیں ورنہ اکثریت نماز پڑھوڑ آئی گئی تجھے نماز نہ پڑھدا تک ہویا کہ تمام انبیاء دی نبوت دا ملک نے اسلام کیا اسلام کیا کچھ سوچ دنیا تیرے خلاف کتھے جا رہی ہے ایک میراثی چڑھدا تب بکدا علی نے خدا نو نچوڑ لیا پچھے رہ کے گیا علی خدا نو نچوڑ لیا پچھے رہ کے گیا جو علی دا پتہ نہیں عظمت خدا دا تصور کر کے زندہ کے میران دایا جی علی دا عظمت خدا دا تصور کر کے گھنٹے دا حساب بے ہوش پہ آران دایا جی ابو دردہ دروازہ جناب زہراب و تعاق دسیدہ بی بی پتہ انہیں لگ دا جو علی دنیا تو رخصت ہو گئے بی بی نے پچھا کتھے ڈٹھے آنکھ لگا محراب مسجد اج مسلح عبادت بی بی فرمین دے انتین تے تجب اس وقت ہو رہا جو تم آج ڈٹھا میں دے رو دے حالت میں دینا جو
تیری خدا دا او بندہ ہی جڑا بندہ ہون تو تے فخر کرے، تیری خدا دا او بندہ ہی جڑا اپنے بندہ ہون تو تے فخر کرے دے اور اپنی عزت سمجھ دے۔ کفالی فخرا ان اکون لک عبدا، میرے اللہ میرے فخر واسطے یہ کافی ہے جو میں تیرا بندہ۔ وکفالی عزن ان تکون لی ربا، میرے اللہ میری عزت واسطے یہ کافی ہے جو تو میرا رب ہے۔ علی رب نہیں ہے، علی رب نہیں ہے، رب خدا ہے۔ الحمدللہ رب العالمین، تمام حمد ہے اللہ دی جیڑا عالمین دا رب جی۔ او رب تیرا بھی رب ہے، میرا بھی رب ہے، علی دا بھی رب ہے، محمد مصطفیٰ دا بھی رب ہے، سارے انبیاء دا بھی رب۔ وہی ہر شے دین والا، وہی پتر دین والا، وہی دھیاں دین والا، وہی دو دو دین والا، وہی بے اولاد رکھن والا، وہی دتے ہوئے لے لین والا جی۔ سید المرسلین نو دیتا ہویا لیلس جی، کیا پیغمبر نو دکھنا اپنے پتر ابراہیم دی وفات دکھنا جی؟ حضرت فرمین دے آئے جس وقت جنت البقیع دے وچ دفن کر کے اٹھے آئے نا ابراہیم نو، ہاں اس وقت فرمین دے آئے جو میرے دکھ دی وجہ تو ہے پہاڑ اپنی جا اپنے مقام تو کیوں نہیں چھوڑیں دے جی۔ دے کے دلے لین والا بھی وہ آپ ہی، رازق بھی ہو آپ ہی، محی زندہ کرن والا بھی ہو آپ ہی، ممیت مارن والا بھی ہو آپ ہی، برشا برساون والا بھی ہو آپ ہی، انگوریاں پیدا کرن والا بھی ہو آپ ہی، سونے فصل دین والا بھی ہو آپ ہی، دتے ہوئے تباہ تا برباد یالا باریاں نال کر چھوڑن والا بھی ہو آپ ہی، مقسم الارزاق بھی ہو آپ ہی، کئی نو گھٹ دے تامی آپ ہی، جو کئی نو بڑھ دے تامی آپ ہی۔ جتنا سونا نظریہ توحید دے بارے شیعہ دئی اتنا کسی ہور مذہب دا نہیں جی، لیکن اس نو ویکھ، اس دو تے غور کر۔ مصر دے علماء دے اجتماع دے وچ ایک شخص آکھن لگا، اگر علی دے خطبات دربارے توحید نہ ہوندے تے اساں توحید دے اسرار اور رموز دا علم نہ ہون۔ یہ توحید سکھی ہے علی دے دروازے، جو کچھ ہوئے دین دی بقا دی خاطر ہوئے، جو کچھ ہویا دین دی بقا دی خاطر ہویا۔ تین مین آوارا کرن واسطے نہیں، تین مین آوارا کرن واسطے نہیں ہویا، تین خدا دے حلال و حرام اس دے فرائض و سنن دا پابند بناون واسطے ہویا جی۔ زہرا دیاں دھیاں دیاں چادراں تیری میری آوارگی دا واسطے نہیں خرچ ہویاں جی، بنا تے پیغمبر دیاں چادراں خدا دے حلال نو حلال اور اس دے حرام نو حرام رکھن واسطے۔ دیکھ مورخ مصر دی لکھ لی ہے جو میں حیران ہاں، علی دی وڈی دھی دی ہمت، میں حیران ہاں علی دی وڈی دھی دی ہمت ہے۔ واقعی ہے یہ حیرت جی، جس بہن دے سات یا اٹھ بیراگو گے تے کٹھے پہ ہون، پتر وکھرے بھتریے وکھرے، وہ زندہ رہ ونجے، حیرت دا مقام نہیں جی؟ کوئی زندہ زندگی دے اسباب رہ گئے اس جی؟ حسین اور عباس جے بیراگو گے تے کٹھے پہ ہون، زون و محمد جے پتر، قاسم و علی اکبر جے بھتریے، زندگی دے کوئی اسباب رہ گئے اس؟ خالی ذہن اگر آئی ہوندی تے مر ویندی کربلا چ، خالی ذہن آئی نہ آئی، پیو دی جھولی دے وچوں سکھ آئی آ، میں کتھوں تک بننا، میں کہ کرنا، میں کہ آکھ۔ ہمت دی انتہا اس، یارویں دی رات بہت سارے کام اس، سارے تنہا تے ہکلیاں کر لے اس،
ਕੋਈ ਨਾ ਉਸ ਆਇਆ, ਨਿਰਾਸ਼ੇ ਦੇ ਸਹਾਰੇ ਦੇਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਾ ਉਸ ਆਇਆ। ਸਾਰੇ ਕੰਮ ਤਨਹਾ ਤੇ ਗੱਲਾਂ ਕਰ ਲਿਆ ਉਸ, ਛੋਟੇ ਛੋਟੇ ਬੱਚੇ ਨੂੰ ਵੀ ਸੰਭਾਲ ਲਿਆ ਉਸ, ਨੰਗੇ ਸਰ ਬਿਖਰੀਆਂ ਹੋਈਆਂ ਬੀਬੀਆਂ ਨੂੰ ਵੀ ਇਕੱਠਾ ਕਰ ਲਿਆ, ਨਮਾਜ਼ ਤਹੱਜੁਦ ਵੀ ਯਾਰਵੀਂ ਦੀ ਰਾਤ ਤਰਕ ਨਾ ਉਸ ਕੀਤੀ, ਸੈਯਦ ਸਜਾਦ ਨੂੰ ਵੀ ਸੰਭਾਲ ਲਿਆ ਉਸ। ਇੱਕ ਸ਼ਖਸ ਆਦਾ ਜੋ ਇੱਕ ਪੁਰ ਅਜ਼ਮਤ ਬੀਬੀ ਨੂੰ ਮੈਂ ਜੰਦੇ ਖੇਮੇ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਖੜਾ ਹੋਇਆ ਡਿੱਠਾ ਆ, ਜਿਹੜੀ ਹੈਰਤ ਦੇ ਨਾਲ ਸੱਜੇ ਖੱਬੇ ਵੇਖ ਲਈ ਆਈ, ਕੋਈ ਸਾਡੀ ਮਦਦ ਨੂੰ ਪਹੁੰਚਣ ਵਾਲਾ, ਮੈਂ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਆਈ ਬੀਬੀ ਜੰਦੇ ਖੇਮੇ ਤੋਂ ਦੂਰ ਹੋ ਵਾ, ਅੱਗ ਦੇ ਘੇਰੇ ਜਾ ਵਸ, ਅਮਰ ਮਹਿੰਦੀ ਹੈ ਮੇਰੇ ਬਿਮਾਰ ਪੁੱਤਰ ਅੰਦਰ ਰਹਿ ਗਿਆ, ਅਗਰ ਜਾਵਣ ਵਾਸਤੇ ਮਹਿੰਦੀ ਹੈ ਤਾਂ ਅੱਗ ਦਾ ਸੇਕ ਮਜਬੂਰ ਕਰੇ ਨਾ, ਅਗਰ ਬਾਹਰ ਆਵਾਂ ਤਾਂ ਬਤਰੀਏ ਦੀ ਮੁਹੱਬਤ ਯਾਦ ਆ ਜਾਓ। ਮੈਂ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਤੋਂ ਬਾਅਦ ਦਿੱਠਾ ਬੜੀ ਤੇਜ਼ੀ ਦਾ ਨਾਲ ਅੰਦਰ ਗਈ ਹੈ, ਬਾਹਰ ਆਈਏ ਤਾਂ ਕਬਰ ਝੁੰਕੀ ਹੋਈ ਆ, ਆਪਣੇ ਬਿਮਾਰ ਨੂੰ ਆਪਣੀ ਕੰਧ ਤੇ ਜਾਏ ਹੋਏ ਗਰਮ ਰੇਤ ਦਾ ਗੁਲਾਰ ਛੋੜੀ ਸਰਾਰ ਸੁਰ ਪਈਏ ਜ਼ਿੰਦਾ ਕਰ ਵਾਲਾ ਸ਼ਾਮ ਦੇ ਦਰਬਾਰ ਤੱਕ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਛਪੈਂਦੀ ਗਈ ਹੈ, ਜੋ ਕਈ ਨੂੰ ਪਤਾ ਨਾ ਲੱਗੇ ਜੋ ਇਹ ਕੌਣ, ਤੂੰ ਤੌਹੀਦ ਕਰੇ ਨਾ ਜੋ ਵਾਰ ਝਟ ਕੇ ਉਸ ਆਖ ਉਸ ਮੈਂ ਸਿਜਾਣੋ ਕਿ ਮੈਂ ਕੌਣ ਆ, ਜਾ ਜਾ ਦਾਦੀ ਆਈ ਜੋ ਮੈਂ ਪਹਿਚਾਣੋ ਮੈਂ ਕੌਣ ਆ, ਨਹੀਂ ਜਾ ਜਾ ਤਾਂ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਛਪੈਂਦੀ ਆਈ, ਜੋ ਕਈ ਨੂੰ ਪਤਾ ਨਾ ਲੱਗੇ ਜੋ ਇਹ ਕੌਣ ਹੈ। ਤਾਰੀਖ ਨੇ ਇੱਕ ਜੁਮਲਾ ਲਿਖਿਆ ਔਰ ਮੈਂ ਉਸ ਤੋਂ ਹੈਰਾਨ ਹਾਂ, ਲੱਭ ਸਤ ਅਰਜ਼ਾ ਦਾ ਸਿਆਬ ਆ, ਜਿਸ ਵਕਤ ਕੂਫੇ ਦਾਖਲ ਹੋਈ ਆਈ ਨਾ ਘਟੀਆ ਤਰੀਨ ਲਿਬਾਸ ਦੇ ਬੇਤਨ ਕੀਤਾ ਵੇ ਉਸ, ਜੋ ਕਈ ਨੂੰ ਪਤਾ ਨਾ ਲੱਗੇ ਜੋ ਇਹ ਉਹ ਕੂਫੇ ਦੀ ਸ਼ਾਹਜ਼ਾਦੀ। ਸ਼ਰਫ ਬਖਸ਼ਿਆ ਜਿਸ ਨੇ ਆਪਣੇ ਨਬੀ ਦੀ ਨਬੂਮਤ ਦਾ ਅਸਾਨ ਸ਼ਰਫ ਬਖਸ਼ਿਆ,
وطهرنا من الرجس تطهيرا اذن پاک و پاکیزہ قرار دیتا ظالم رسوا ہویا فاسق رسوا ہویا او اساں دا غیر ہے یبدل مر جانا او مر جانا دا پتر اسی رسوا نہ فاسق و فاجر رسوا ہویا ایتھے بی بی دے درمیان اور ابن زیاد دے درمیان گل ودی ہے قتل دا ارادہ کیتا اس پہلو دے وچ عمر ابن حریث ایک رئیس کوفے دا بیٹھا اس آکھن لگا تیری غیرت جواب دے گئی ہے تیری غیرت جواب دے گئی ہے جو مرداں دے قتل تو بعد تو ہن بیبیاں دے قتل دے تے بھی تر گیا پھر سید سجاد دی طرح مخاطب ہویا آکھن لگا تو کون ہے مولا فرماندے علی ابن الحسین آکھن لگا کیا علی ابن الحسین نو تے خدا قتل نہیں کیتا کربلا مولا فرماندے نو میرا بھرا جس نو لوگا قتل کیتا ایتھے گل ودی ہے ایتھے گل ودی ہے سید سجاد نے قتل دا ارادہ کیتا ہن میری آنکھ آزادی اپنی یاد اتنے نہیں ٹھہر سکی اپنی گردن اپنے بدریے دی گردن اتنے آگے رکھ چھوڑی ہے امر میں دی اگر آلہ تک دوسرا نے خونہ تو سہراب نہیں ہویا تا پھر میں اپنے بدریے تو بعد زندہ رانا پسند نہ کرے دی